سلام تعني هابلي كبراتن فتواتن تخطاتلتي مدف سابوين تاي مسلمون كم تلمود نزع للزحرنا يوم حاصرتن اوانون زرنايم زينات تحزنا لكم مسئنا لنا نسلنا مكتالكم نعدم فلما عند تطمنا باكم كنابل ابك ارنا افريكا نزر زلو كبير وطرس سيعبو بدونالد جي ترامب تمرح امريكا ابك ارنا افريكا تخطلو زنبرت بوليسي كم صغيرة تقليسو اب انفستمنت تخطلو زنبرت بوليسي قجت اب مفتاح كتكو كم زو السنتيو زي تقلس قجت اب زغوحرو حيلتات ويخا هاجرات دمات كم التحدر زو السنتلو اقداس حبريتانا بخم كنقربينا قدما منستر دكتور ابي احمد لما عنتي كم قمال كنركفكم يناكبل فكروا لهم ابز غداون زرزر حبريتا كهلونايو سالسا ويانه تግራይ زرغحت ترزبل مجلص زحاوس عليتاو مدلونا اسكع فصام بمصنح كتكتاتلو نعدم لايك كومنت سبسكرايب مغبركع كاين زنقم حاجزنا وتحرشانه لمعات مسنون دق انستي حرستو تግራይ تخايدو مسرته اب وشت عد زغبره وي اكشن زتبخال غبار سناي تكال ن 500 اب لمعات مسنو زنطفا مرح تسدرا دق انستم ننحددن تጠቀምቲ ናይ ውጽي ተመራጺ عليته فرا كوميدران شنغورتن عديلو بتوسخ درمان لمعات مسنو زغلغلو مسارحتاتنا وتحرشاون كم زتبركتلن كفلته تخايلو اتي دغافه كاب حاجر سبين فند كم سرخبه غبار سناي وياكشن حبيرلو اتن مرحت سدرا دق انستيو كابته صباينه تلايقن عداغا تكور زخونه مهرتي بمفراي عرسن كيلن نخالوت ناي سرح عدل زفطرالو عدل نمفتار زعلم مخونون تغليصلو تكال غبار سناي وياكشن ناي منبابرو صقم زلون دق انستيو طرح مسرت غيرو زسرح تكال مخونون تغليصلو اتتكال نلمعات مسنو اب زمچو حمشته طابعتات وردا سامره سرحت لمعات مسنو اب متنخر اندا سرحان زركب دق انستيو تخرس غبر مخونون تغليصلو قدم كبل اب دغافات لمعات هافت انسات الى بقعن طعنان ان حجز زمصتكال مخونون حبريتا ركب حزبي وردا سامره ابزركو حبريتا تقيسيو سان بهراوي بوليتيكاو فتح مهابه كل مدايو قلولاو تግራይ ካብ ግዘናብ ግዘ እናተሓላለኹ ድሕር ምጽናዖም ኩሉ ነገር በኃይሊ ናብ ዝፍጸመሉ ጎይቶቶ ተጠበንጃ ናብ ዝዋለደሉ ስርዓት አልቦነት በሪኹ ይርከብ ክብል ሳልሳይ ወያነ ትግራይ ኣብ ዘርግሑ መግለጺ ጠቂሱ ውጽኢቱ ግዳማው ትግራይ ተቃላዕነት ኣዝዩ ብዘጋድድን ደጋው ተጻቦታት ሓይልታትን ንኽምዝምዝዎ ዕድል ብዝፈጥርን ተጻቦታትን ተናሕናሕትን ዕጡቃት ሓይልታት ተፈጢሮም ይርከቡ ክብል ይገልጽ ዘብዕን ሓለዋን ብሄረ ትግራይ كخون زنبرو طرنف ناي صدتا حيلي بمبتان مسارح غويتو تطبنجا بمقبار دليتات كاب حيلي مفصم ناب نبور زخونو العزقتي متففاه تركرينا نركب كبل اتود باب مجلس يتقسم كم زفلت سالسي ويانه تግራይ نشغغر منغستن بهراو غبان حويسم صقمات تግራይ مفتحن مواصون كخونو زبلم حسابات نقربه ان تقالس مسيو يخون بر بوليتيكانا نمعراي بودبنا يخون كاب كالوت ودابتات قدسات دق بهره تግራይ نزمصو حسابات صمام اذن الذهب ودب حوحات مصا تግራይ نمصلمات زتغو دغاو حيلتات اب زقلسلو بركي اساطيح ويركب حزون زلو صبيب عدل بمتقام بوليتيكا تግራይ كاب ايد قداماين حيلتات حران نمغبارن نا بحدحداو متف زوسد ناي طبنجا بوليتيكا بمسرتو نمقرب نخلم سب قده تغارو زساتف بهراو غبا كبر علو نبل ازي دحنت بهره تግራይ نمرغاز على مصاوعت جهود نمغبار حلافنتنا كل قدس تግራዋይን ውዳበታት ትግራይ ከም ዝኾነ ዘአምን ሳልሳይ ወያነ ትግራይ ተግባራውነቱን ክውንነት ዝጻውዕት ኩሉ ሰብ ግደ ዘድል ኩሉ ጻዕር ክገበር ደቂምና ደጋግምና ጻውዕትና ነቅርብ ክብል አበ መግለጽ ይወጣይሱሎም
አሜሪካ ኣብ ቀርና አፍሪካ ተኸተሎ ዲፕሎማሲያዊ ፖሊሲ ግጭት ምክልኻልን ምፍታሕን ቀዳምነት ዝህብ ሓድሽ ስትራቴጂክ ክትክተል ምዃና ተገሊጹ። አሜሪካ ምስ ሃገራት ቀርና አፍሪካ ዝህለዋ ርክብ ካብ ኢንቨስትመንት ተኮር ናብ ግጭት ምእላይን ምፍታሕን ቀዳምነት ዘተኮረ ስትራቴጂክ ክትክተል ምዃና ተገሊጹሎ። ቀደም ክብል እቲ ሃገር ኣብ ሃገራት አፍሪካ ተኸተሎ ዝነበረት ኣብ ኢንቨስትመንት ዘተኮረ ፖሊሲ ብምኽላስ ሃገራት አፍሪካ ምስ አሜሪካ ምሕዝነት እንተደልየን ግጭት ከወግዳ ሰላም ከዕስላ ግድን ይኸውን ዝብል ሓድሽ ስትራቴጂ ክትክተል ምዃና ዝተገለጸ። አሜሪካ ኣብ አፍሪካ ዘለዋ ኣቀራርባ ርኡይ ለውጢ ዘነጽር ሓድሽ ስትራቴጂካዊ ሃገራዊ ድሕነት ዘቕረበት እንትትከውን ቀደም ክብል ኣብ ንግድን ኢንቨስትመንትን ዕላማ ዝገበረ ዲፕሎማሲያዊ ጽምዶን ብምኽላስ አሜሪካ ሕዚ ብፍሉይ ኣብቲ ንግጭት ተቃላዓይ ዝኾነ ቀርና አፍሪካ ቀዳምነት ብምሃብ ግጭት ክእለን ርግኣት ክሰፍን ቀዳምነት ሂባ ከም ትሰርሕ ተገሊጹሎም። በመሰረት እቲ ሓድሽ ናይ ፖሊሲ ሰነድ ኣብ ሃገራት ኢትዮጵያ ኤርትራን ሶማሌን ዘሎ ቀጻሊ ወጥርታትን ጎንጽታትን ዘመላኽት እንትኸውን ነዚ እውን ኣብ ምግታእን ጎንጽታት ኣብ ምክልኻል ማእኸል ዝገበረ ዲፕሎማሲያዊ ጽንዶ እንተዘይተኸቲላ ነገራት ክጋደዱ ከም ዝኽእሉን ብምምልኻት ኣገዳስነት እቲ ፖሊሲ ብዙሓት እንዳናድዎ ይርከቡ። ብተወሳኺ አሜሪካ ከም ኣብ ዲሞክራቲክ ኮንጎ ሩዋንዳ ዝኣመሰሉ ኣብ ካልኦት ብቕልላው ዝተሓሰዩ ከባቢታት ኣብ ዝግበር ድርድር ኣበርክቶ ክትገብር ዘለዋ ተገዳስነት እውን ኣብቲ ፖሊሲ ተመላኺቱሎም። سلام تعني هابلي كبراتن فتواتن تخطاتلتي مدف سابوين تايمس لمون كم تلمود نزع للزحرنا يوم حصرتن اوانون زرنايم زيناتات حزنا لكم مسئنا لنا نسنا مكتالكم نعدم فلماك عند تطمنا باخم كنابل ابك قرنا افريكا نزر زلو كبير وترس يعبو بدونالد جي ترامب تمرح امريكا ابك قرنا افريكا تخطلو زنبرت بوليسي كم تغيرت تقليصو اب انفستمنت تخطلو زنبرت بوليسي ግጭት ኣብ ምፍታሕ ክትቆ ከም ዝወሰነትዩ ዝተገለጸ ግጭት ኣብ ዘጓህሩ ሓይልታት ወይ ከዓ ሃገራት ድማ ጸጥ ከም ትሕድር ዝወሰነትሉ ኣገዳሲ ሓበሬታ ናባኹም ከነቀርብ ኢና። ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ሎማዓንቲ ከም ቁማል ክንርግፈኩም ኢና ክብል ፈኪሩሎም። ኣብዚ ጉዳይ እውን ዝርዝር ሓበሬታ ክህልወና እዩ። ሳልሳይ ወያነ ትግራይ ዘርግሖት ተረር ዝበለ መግለጽ ዝሓወሰ ዕለታዊ ምድላውና እስካዕ ፍጻመ ብምጽናሕ ክትከታተልዎ ንዕድም። ላይክ፣ ኮሜንት፣ ሰብስክራይብ ምግባር ከዓ ከይንጽንግዕም። ለመላው የኢትዮጵያ ሕዝብ ዳግም ከሆሳና ምድር ላረጋግጥ የምፈልገው ማንኛውም ፈተና፣ ማንኛውም ትንኮሳ፣ ማንኛውም የክፉ ሐሳብ ኢትዮጵያን ከብልጽግና ማቆም አይችልም። እያንዳንዱን ፈተና ወደ ዕድል በመቀየር የኢትዮጵያን ብልጽግና እናፋጥናለን። የኢትዮጵያን አንድነት እናጠናክራለን። የኢትዮጵያን ጠላቶች እንደ ጸጉር ቅማል አንድ በአንድ እናራግፋለን። ኢትዮጵያ ትጸናለች። ኢትዮጵያ ትበለጽጋለች። ኢትዮጵያ ለአፍሪካውያን ወንድሞቻችንና እህቶቻችን የብልጽግና ምልክትና ምሳሌ ትሆናለች። በሰላም እንደጀመርን በሰላም እንጨርሳለን። እኛ የኮሎኔል በዛብህ ልጆች አንሸማቀቅም። በጀግንነት የጀመርነውን በጀግንነት እንጨርሳለን። ኢትዮጵያ በልጆቿ ታፍራና ተከብራ ለዘላለም ትኑር። ፈጣሪ ኢትዮጵያና ሕዝቦቿን ይባርክ።